کھڑے، مایوس نہیں تھیوݨا۔ شکار ہے، مچھی دا وی ہے۔ اچھا۔ مرغابی دا وی ہے، ہاں۔ ککڑیاں دا وی ہے۔ ترائے ترائے شکار۔ اچھا، وت۔ ہاں۔ گدڑ شکاری ہے۔ ایݙے شغلی ہن، اندر کتے تے گدڑ بھڑیندے کھڑوتن۔ سݨو سہی انہاں دیاں آوازاں۔ اوئے، اوئے، سچی تے تنے انہاں پکڑے۔ جاخے۔ اے آوازاں سݨو، کوکاں مریندے کھڑوتن گدڑاں والیاں۔ اوئے ہیلو۔ یار، اے تاں ٻہوں ہی، اوئے، بچہ ہے، کس لڳی ہے؟ ککڑ، ککڑ۔ آہا۔ اوئے۔ اوئے، ناپی سہی۔ کدے ڳئی؟ پر پھر ڳئی۔ اوئے یار۔ یار، اے کے اعجاز۔ السلام علیکم، میں ہاں مقصود ویر، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل سرائیکی منڈا۔ اڄ دا ولاگ ساݙا بڑا ہی زبردست ہے، تساں ویڈیو پوری ݙیکھݨی ہے، مزہ آسی۔ اڄ وت اساں جل ککڑی دے شکار تے ڳئے ودے ہیں۔ اڄ ݙیہاڑ ہے ہفتے دی، کل وی اساں ککڑی دا شکار کرݨا ہے، اڄ وی اساں ککڑی دا شکار کرݨا ہے۔ اڄ جیڑھی اساں جگہ سلیکٹ کیتی ہے نا، او ہور ہے، او پہلے والی جگہ اس سائیڈ تے آئی، او جتھے ہݨ سامݨے دے درخت جیہاں نظر آندا پئے، اتھے دربار دے نال۔ تے اے جیڑھی جگہ ہے نا، اے ہور ہے، اے تساں لوکیشن چیک کرو نا، اے ݙیکھو، ایݙے مثال ہے دربار وغیرہ کوئی کونی۔ تے اڄ جیڑھے اساں آئے ودے ہیں نا شکار کرݨ، او کتنے بندے ہیں؟ تقریباً اٹھ بندے ہیں، اٹھ۔ اٹھ کیڑھے کیڑھے ہیں؟ اٹھاں نال میں تہاݙی ملاقات کریندا۔ او بھائی، ہیلو، ایݙے ݙیکھو، کیا ناں ہے تیرا؟ محمد خان۔ یار، ناں ݙسا۔ عدنان۔ عدنان۔ اعجاز تاں میرا دوست جو ہے، ادھا تاں تھانوں آپ نوں پتہ ہے۔ حاصل ودے، حاصل یا ساݙے نال۔ ٹھیک۔ تے او بھائی، ہیلو۔ ایݙے تعارف کرائی ونڄو بھائی، تعارف کرائی ونڄو۔ اے ݙو اساں پتلے پتلے چھوہر ہی گھن آئے۔ تیرا کے ناں ہے؟ اویس۔ اویس۔ تیرا کے ناں ہے؟ فضل۔ فضل۔ اور آئے۔ اے ݙیہدے پئے ہوئے۔ اے ملٹی چارجر جیڑھا ہے نا، اے اس نوں تاں ٻہوں شرم آندا۔ ایݙوں تھانوں میں ملاواں ہک ہور دے نال۔ ہک اے ودا، کیا ناں ہے؟ اسد۔ اسد۔ اڄ اساں کدے شکار تے آئے ودے ہیں؟ کتھے آئے ودے ہیں؟ ککڑیں دے، ککڑیں دے۔ ککڑیں دے تے جال کڈھدے، جال چھڑاوݨا شروع کر ݙتا سے، اڑ ڳیا ہے نا اس رات۔ او اسے ݙینہہ دا رات والا گند اڄاں تائیں ودا ہے نا۔ اے سامݨے پروں آ ڳیا ریحان، اے سامݨے کھڑوتا ہے، ہتھ لا انجے کر۔ کر۔ یار، اے تاں ٻہوں شرم کریندے۔ جال چھڑاؤ بھائی، جال چھڑاؤ، اڄ مزہ آسے۔ جال۔ جال چھڑا۔ اے بھائی ہݨ کیمرہ مین ہی اے کریندا پیا تے توں جال چھڑا، میں چلو جال چھڑا۔ چلو بھائی، نپو جی۔ چلو جی۔ آ جا بھائی، جال چھڑاؤ بس۔ جال۔ او بھائی، ہیلو۔ ایݙوں آ جا۔ ایݙوں گھن آ بھائی کیمرہ مین، سارے وچ، سارے آون۔ جال چھڑاؤ۔ ریحان بھائی، ایݙوں نپ آ، جال چھڑوا یار۔ یار، میں کیمرے دے سامݨے بس نہ کریندا پیا۔ نہ کیوں کریندا پیا؟ اچھا، اے تاں بھائی یاد ہے کہ بھائی، مکمل جال چھڑاؤ۔ او، اے تاں گندی ہے او۔ ہاں؟ ککڑ ہی گندی ہوسی۔ اڄ بھائی جہاز تے میں جیڑھا نا شکار سانوں نہیں لڳدا پیا۔ اڄ اے ݙیکھ بخت والے پیر آ تاں ڳئن، کوئی پتہ لڳے۔ ہک تے 14 فٹ پیر ہے سونا سارا۔ کیمرہ اڳے گھن آؤ۔ سر بتاؤ نا۔ اڳے گھن آؤ کیمرہ۔ استاد آ ڳیا ہے۔ اتھے گھن آؤ، اتھے گھن آؤ۔ میں استاد آ جو ڳیا۔ جیڑھا نا، اے جہاز دا استاد، او حاصل ہے؟ نہیں، کوئی نہیں، میں آپ ہاں۔ میں۔ چلو۔ اساں کہن حال ہے توڑی استاد بݨائی کہانی۔ کیڑھے پاسوں؟ پچھلے پاسوں۔ ݙساں؟ سݨسو سہی۔ تے گپاں سݨائی آندے وچ۔ یار، میں باہر کڈھ کے آئی۔ اوئے، گھر نہ پڑی، جال ݙکھا، سارے کھا رہے جال۔ جال دے وچ گند ٻہوں پھسا ودا ہے یار، اصل مسئلہ اے ہے۔ یار، اے مچھی والی جال، اے پکھیاں والی نہیں، اے اساں لیندے پئے صرف پکھیاں۔ پکھیاں۔ ککڑیاں تے۔ اے مچھیاں والی جال۔ کیڑھے ڈیزائن دی ککڑ ہے؟ آرام آرام دے، گھر نہیں پڑی۔ یار، اے تے جال پڑیندے نہیں آؤ۔ ہاں؟ لالا تنخواہ کیمرہ مین سارا اندر ہک ہک سارا ریویو گھن ودا نا۔ ݙسو جی۔ یار توں گھن ودا یار۔ اے بھائی توں آؤ نا جی۔ تیرا کیڑھا کاروبار ہے؟ کیڑھا کاروبار کرݨا چاہندا ہے؟ اڳاں پچھے پچھ۔ آؤ جی لالا، توں نہیں ݙے گھن ویندے۔ بس گھن نہیں پڑا، کیمرے نہیں۔ لالا ݙسو جی، ہک کے کریندے پئے ہو؟ ککڑی نے پیندے پئے۔ کہ ککڑی دا کے کرݨا ہے؟ چھوٹیاں رکھسوں گھر۔ بس ہݨ ݙس چھوڑا، ہݨ مقصود توں پچھا۔ انہاں ݙسو، تساں ݙسو سر۔ بس ݙسا ہے ساری ڳالھ۔ ݙسو نا۔ پتہ لڳدا نہیں پیا بھئی ککڑی نے پݨا ہے ادھر۔ کے کریسو ککڑ دا؟ گھر رکھسوں۔ رکھ کے کے کریسو؟ سر تساں ݙسو، تساں کتھے آئے ہو؟ دفع کر، بند۔ آؤ جی سر۔ سدھی سدھی ڳالھ ݙسو۔ جال ککڑی نے پاݨا ہے ودے۔ کے کرنے جال ککڑ دا؟ کھیس، کھیس۔ آ کرنا توں۔ کے کرنے جی؟ یار ہک تاں نا، ایݙے کیمرہ کرے نا۔ آؤ جی۔ مینوں اے نہیں سمجھ آندی بھئی اے سارے غصے نال کیمرے دے اڳوں کیوں جواب ݙیندے؟ اعجاز کیا آکھݨا چاہسے؟ میں آکھݨا چاہندا بھائی انہاں نوں تنخواہ وی نہیں ملی۔ صاف ستھرے پنجاب دی۔ صاف ستھرے پنجاب والی۔ انہاں نوں تنخواہ ملسی عید توں بعد۔ او کیڑھی ڳالھ پچھوں؟ پتہ نہیں، نا توں پچھ گھنو ݙیکھاں۔ سر، کیوں عید توں بعد تہانوں تنخواہ ملسی؟ حاصل صاحب۔ کیا آکھݨا چاہسو بھائی، کیوں کیمرے دے سامݨے غصے نال جواب ݙیندے نے؟ ݙسو بھائی، کیوں کاوڑ لڳدی جیلے کیمرہ پھریندن تاں؟ وجہ پچھو۔ وجہ حاصل توں ݙسا۔ ݙساؤ جی۔ کیمرے در منہ کر۔ میں کیڑھی وجہ ݙساں؟ میں کیڑھی وجہ ݙساں؟ میں تاں اس وجہ توں آیا، میرے شاگرد نوں ککڑی لڳدیاں نن پئیاں۔ کیڑھا شاگرد سر تہاݙا؟ اے میرا شاگرد ہے۔ اچھا، اے شاگرد۔ تساں تے شاگرد جی؟ ہاں، اے میرا شاگرد ہے۔ ہاں، ݙسا یار۔ استاد دا منہ ݙیکھ نا۔ اے چھڑاؤ۔ کنے منہ دا، منہ تے صحیح ہے۔ ہاں؟ ݙیکھو نا سر۔ چھٹ ڳئی، چل۔ اتھے ݙکھاؤ کیمرہ مین تھوڑے۔ آؤ جی۔ کیمرہ ݙکھا، جانگلی وصل ہے۔ کیا شے ہے اعجاز؟ وصل، وصل۔ اچھا۔ وصل ہے؟ ہاں۔ کیڑھا وصل ہے؟ بھائی پیاز تساں چیک کرو۔ اے کیڑھا پیاز ہے؟ سندھی۔ سندھی؟ ہاں۔ یار، اس نوں کھول کے ݙکھا رہے کیمرے دے سامݨے بھائی، ادھر کیمرے کتنے پار۔ اے کیمرہ بھائی اتے گھنا، اتے ݙکھا۔ کیمرے دے اتے کر بھائی۔ سنگھے ݙیکھا۔ ݙیکھ توں سنگھے۔ میں تاں سنگھے، میں تاں نہ ہی۔ ݙیکھ توں تھوڑا جیہا کھا تاں سہی۔ میں کھاں تاں نہ، ݙیکھ سنگھ تاں سہی۔ جام پڑیندا بڑا۔ او یار، ہݨ مینوں تاں چھڑاؤ جال چوں۔ چلو۔ اے بھائی میرے دوست ہن ایویں یار، ہاسے مذاق والے تساں ݙیہدے پئے ہوسو، اے اڄاں وی ہاسا مذاق چلائی پئے ہن۔ سامݨے اعجاز انہاں کوں سمجھاندا کھڑا بھئی مرغیاں انج نہیں تے انج نپݨیاں ہن۔ اے کیڑھ کیڑھے ترتیباں ݙسیندا کھڑا ہے، ݙسو۔ میں ترتیب ݙسیندا کھڑا بھئی فوم چھوڑݨی نہیں، فوم دی وجہ توں ککڑ ݙر ویندی ہے۔ فوم رکھݨی ہک وجہ توں۔ بالکل اعجاز ٹھیک آہدا پئے، اس ݙینہہ جیڑھے ݙینہہ بیٹھے ہاسے توں تے میں شکار کریندے، اس ݙیہاڑ وی بغلے ہو ڳئے تے مرغیاں او ݙر توں اتوں اݙدیاں ہن نا۔ اتوں ٹپ ویندیاں۔ ہاں، ہݨ اڄ کوشش کرݨی ہے کہ بھئی ہک نہ ہک لڳ ونڄے۔ سارے سݨدے پئے بھائی، ہیلو، فاضل ہو ڳیا، کیا ناں ہے عدنان؟ نظر۔ اویس ہو ڳیا، ریحان ہو ڳیا، حاصل ہو ڳیا، عدنان ہو ڳیا، اے اسد ہو ڳیا تے اعجاز، سارے سݨدے پئے۔ میں سمجھ محنت کرݨی ہے، کھل کے محنت کرݨی ہے۔ یار، ہݨ توں کیا آہدا میں کݙوں محنت کروں؟ سݨو بھائی، اے محنت کݙے کریندا؟ اچھا، محنت کرݨی ہے دل لا کے، ٹھیک ہے؟ ہک نہ ہک اساں شکار اڄ ویوراں نوں نپ کے ݙکھاؤں۔ آن کیمرہ، ٹھیک ہو ڳیا؟ اعجاز شروع کروں؟ شروع کرو۔ چلو آؤ۔ دعا کر اللہ دا۔ انشاءاللہ۔ تسیں دعا کرݨی ویور۔ جا لیندے آون کے تے سارا جیڑھا ہے نا شکار اڄ او سانوں امید ہے بھائی لڳ ویسی، کیونکہ اساں نویں جگہ سلیکٹ کیتی ہے، اے سامݨے والی۔ اے ݙیکھو، اس جیڑھی کوندر کھڑی ہے، ادھے وچ وی ہن تے اس وچ وی ہن، اور تریجھے نمبر والی اس وچ وی ہن۔ ساݙی کوشش بھرپور اے ہے کہ بھئی سانوں نا اڄ شکار لازمی انشاءاللہ لڳݨا چاہیدا ہے۔ اور اساں تہاکوں آن کیمرہ ݙکھیسوں انشاءاللہ۔ جلے لٹکی کھڑی ہوسی نا مرغی ادھے وچ ڄال دے، او وی اساں تہاکوں سین ݙکھیسوں۔ ڄال ساݙا ہو ڳیا ریڈی۔ ہݨ اساں جیڑھا نا سائیڈ ہے نا جیڑھی کوندر والی، اتے اساں ہݨ لاوݨا شروع ہو ڳئے۔ اعجاز پہنچے شوچے کنج کے تے بندن نال گھن ڳیا۔ ہݨ آؤ اوئے، مدد کراؤ یار۔ مدد کراؤ جو چاوݨا تاں لوہے والا گاڈر ہے۔ یار، ڄال دے نال مدد کرݨی نہیں۔ ہیلو، کیا آکھے؟ ہک دفعہ ویوراں سݨا۔ کوئی گاڈر تاں چاوݨا نہیں۔ میں آکھیا یار، وت وی مدد تاں ساݙے نال انہاں دی ضروری ہے نا۔ اڄ اساں اٹھ بندے آئے ودے ہیں، اٹھاں چوں اگر نہ نو بندے ہیں بھائی۔ نو؟ نواں کیڑھا آ ڳیا؟ او ہک ٻیا ہی آ ڳیا بھائی، اے رتی ٹوپی والا۔ اے بھائی کم خراب تھیسی اڄ اعجاز۔ حاصل ہی بھائی، کنج ریتے نوں تاں پہنچے شونچے، ݙیکھو نا اے۔ استاد دے نال محنت نہیں کرݨی۔ کیا کرݨا ہے؟ محنت کرݨی استاد دے نال، ایویں نہیں استاد جی؟ جی، جی ہاں۔ اے بھائی صحیح، اڄ استاد دی عزت بچاؤ ہے۔ توں کیا آکھݨا چاہسیں؟ اساں تاں کجھ نہ آہدے۔ اے ٻہوں تنگ ودا کیمرے توں۔ اعجاز نہیں آ؟ اے نہیں یار۔ توں کیا آکھݨا چاہسیں؟ ایݙے میݙے نال تھی کے ݙس۔ اللہ استاد نوں ݙیوے۔ تو لڳے ڈیلی خالی وال ویندے۔ ڈیلی کتھاں آیا توں؟ آہدے ڈیلی خالی وال ویندے، اعجاز آہدے اڄ تاں آیا کھڑے۔ ݙسا بھائی اعجاز۔ مبارک ݙیو، چپل گھدے سی۔ کیڑھے؟ آئس کریم آ۔ چپل ݙکھا سڳدے ہیں؟ ہاں، ݙکھا سڳدے ہیں۔ توں آپ ݙکھا نا۔ نہیں، نہیں، میں نہ ݙکھا۔ نہیں، نہیں، توں ݙکھا۔ نہیں، نہیں، نہیں۔ توں سمجھ نال ݙکھا۔ نہیں بھائی، نہیں۔ اچھا۔ نہ۔ چلو، اچھا، لاؤ یار، ہݨ ٹائم ضائع تھیندا پیا ویلے۔ چلو، ٹپو، ٹپو، ٹپو۔ اے اسد، جی کرا۔ دعا کرݨی ہے اڄ۔ اچھا جی، ہاں، سرا ݙیسوں۔ انشاءاللہ بڑا ہاسا مذاق ہو ڳیا ہے سارے دوستاں دے نال۔ نواں بندہ سارے اے آ ڳیا۔ کیا ناں ہے یاؤ؟ کیا ناں ہے؟ سمر۔ سمر، سمر آ ڳیا۔ سمر آباد۔ چل بھائی، اڄاں تاں جاہل نہیں پیا چھوڑدا اعجاز بھائی ہوراں توں، پتہ نہیں کے بݨسی اڳاں۔ اعجاز کے کروں اے؟ اچھا، مذاق ٻہوں ہو ڳیا اعجاز بھائی۔ اے جیڑھے فارم نہیں، ہݨ اڄ فارم، انہاں فارماں دا کجھ کر یار۔ فارم تلے بس بیٹھے ہوئے ہوسن۔ اڄ تلے والی سائیڈ تے لیسے، زمین والی تے؟ نہیں، اے صرف ستے ہوئے ہوسن نا۔ ہاں۔ تلے ہوسن۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، ڄال اتاں نہیں لاوݨی نا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہو ڳیا۔ ہاں، کیوں؟ اس ککڑ ٹرسی، اݙسی نہیں۔ ٹھیک ہو ڳیا۔ پچھاں باسوں۔ بس ٹھیک ہے۔ اے اڄ جیڑھا نا اساں فارم جیڑھا اعجاز دی کوئی نویں ترتیب نال لیندے پئے ہیں، ݙیکھاں کیا بݨدا ہے۔ آوازاں ہی آوݨا ولا شروع ہو ڳیا اعجاز بھائی۔ ہاں۔ حاصل بھائی، ذرا منٹ سیکنڈ مارو، ٹائم کوئی نہیں یار۔ اعجاز۔ ملک جان۔ ہیلو۔ جلدی کرو، جلدی کرو یار، ٹائم کوئی نہیں۔ اڄ بھائی جیڑھا ساݙا شکار کرݨ دا موڈ ہے، بڑا ہی اچھا تے خوش مزاج، کیونکہ اڄ امید ساکوں 100% ہے انشاءاللہ لڳسی شکار۔ ڄال ٻہوں وݙا سارا ریڈی ہو ڳیا ہے، چھوہر لیندے پئے ہن۔ ݙیکھاں ہݨ پتہ لڳے کتنی دیر لڳدی ہے۔ تے تھوڑا جیہا اساں نا جانچ کاری کر گھنوں مرغیاں وغیرہ دی نا کہ اتھے دی کے روٹین ہے۔ تے کل جیڑھا اتوار دا ݙینہہ ہے، او وی ساݙا ہور جگہ تے اساں ہݨ ڈیسائیڈ کیتے۔ تساں بور تھیندے پئے ہوسو کہ بھئی پتہ نہیں مقصود ویر سانوں ڈیلی انہاں مرغیاں والے ہی شکار ݙکھائی کھڑے، لیکن مزہ آسی، مزہ۔ اتھے ودی آئی اعجاز۔ اتھے مرغی ودی آئی سامݨے۔ اچھا، اے بھائی آہدن پچھاں ہٹ ونڄو، مرغیاں ݙردیاں پئیاں نا۔ اے سامݨے ݙو ایݙا بھلا وݙا ڄال چا کے شروع تھئے ودن۔ اے کتھے ودی آ او؟ کیشے؟ چھوہر کیا آہدن؟ ݙس۔ کیمرے دے سامݨے اس نوں تاں ٻہوں شرم آندا، میں تے اس ڳل دی سمجھ نہیں آندی۔ اے سامݨے بھائی او ڄال سٹو نے اس جپھے دے اُتے۔ یار ایݙے پھرو اوراں، اسد ایݙے آؤ اس پاسے۔ ایݙوں مڑو یار، اس دے اس پاسوں مڑو۔ ڄال۔ اڄاں تاں سمجھ نہیں آندی بھئی کروں کے انہاں دا بھائی، ڄال لاوݨا کیویں ہے یار۔ ہیلو اسد، ایݙوں پھیرو یار، اس سائیڈ توں ڄال۔ ایݙوں آؤ۔ تین کیتھی آندا او؟ اچھا۔ تے ڈھٹا کیوں پیا؟ ایݙوں مدد کر نا انہاں دے یار، اس سائیڈ توں مدد کر۔ ایݙوں مدد کر۔ مدد کر انہاں دی۔ گھن، گھن اویس توں گھن۔ جپ۔ چل۔ چلو اتھوں منڈھاں توں چھڑاؤ۔ یار صحیح کر کے ڄال لوا یار، اعجاز کے تماشا لڳا کھڑا یار۔ نال تھی۔ اڄ ہݨ گند والی جاہ تاں نہیں جو بھئی جتھے ڄال اڑ ویسی یا۔ ہݨ مزہ آسی، ہݨ صحیح ڄال لڳدا پئے۔ پرا کر بھائی، ہیلو۔ پراں گھن ونڄ، اُتے گھن ونڄ۔ اُݙے کݙے نیندا ہے؟ نہیں۔ ہیلو۔ آؤ بھائی، آؤ، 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 ڄال جوڑو۔ جس ترتیب وچ جوڑنا جوڑو، جلدی کرو۔ میں وی اتھے ݙٹھی ہے، ہک مرغی ودی آئی اس سائیڈ تے۔ سامݨے او جگہ نہیں۔ کدے آؤ؟ جاز کو ترتیب وچ آپ لا نا، سمجھ نال یار۔ جتھے لاوݨی ہے، ڄال جتھے لاوݨی ہے، سمجھ نال لا، تاکہ مزہ آوے۔ اݙے ہک مرغی اس جا تے اݙدی اݙدی آئی ہے، وچ ڈھہ ڳئی ہے۔ انڈے لائی ودی ہے یار۔ ہیں؟ انڈے لائی ودی ہے، کرونگا۔ کرونگا ہے، کرونگا ہے یا کڑونگا ہے؟ سامݨے چیک کرو بھائی، اور آویں نا۔ ݙیکھو انہاں دا حال، اورے تاں آ یار، اورے۔ اے بھائی۔ کھڑو۔ کیسے؟ کیسے نہ ݙساں؟ یار، سامݨے چیک۔ اوئے، تھوڑا جیہا پھر توں تک۔ چاکلیٹ چیک کراؤ۔ اے، ݙیکھو تاں کرے نا۔ اݙے ݙیکھو، کتھے وڑے ودے ہن اعجاز ہوراں۔ اے صرف شوق دے پچھوں اتنا وچ کھپدے ودن تے ذلیل تھیندا ودن، لیکن مرغی کوئی نہ کوئی ٹکرسی سہی۔ اعجاز، اے کنیں ڄال لویندا کھڑا یار؟ اے تاں پٹھی سدھی اڑی کھڑوتی ہے، پڑیدی پئی ہے۔ کوئی سمجھ نہیں آندی پئی بھئی ڄال کنیں لڳدا پیا ہے۔ اعجاز بھائی، اے جیڑھا تہاݙا حال تھیا ودے پیراں دا، انہاں کوں اتھوں پاݨی دھوو ہی ہا تھا یار۔ یار ݙکھاؤ تاں سہی۔ ہیلو۔ ہیلو۔ پیر دھووݨ ویندے پن، حاصل شروع کھڑوتے۔ تے اعجاز یار، تن کے مسئلہ ہے یار؟ من تاں کجھ نہیں۔ کے مسئلہ ہے تیکوں؟ توں کیوں نہ ݙکھاندا پیر؟ ݙیکھن، ݙیکھن پیر، ہر دم ݙیکھن۔ چنڳے صاف پاݨی نال، منرل واٹر پاݨی نال دھووݨ ویندے پن۔ اے تے چیک کرو بھائی، اے پاݨی۔ ککڑیاں ہن۔ کتھے؟ اݙے۔ اݙے؟ سدھی پئی۔ کتھے؟ من تاں نہیں ݙسدی۔ اکھیں ٹوپ پوائی کر گھوڑے آلیاں۔ او کچ دے نال ݙیکھ۔ میکوں نظر نہیں آئے بھائی او۔ چل بھائی اویس، پیر دھوو، جلدی کرو۔ ہتھے مرے اس۔ اعجاز دیاں پٹھیاں پٹھیاں ڳالھیں سݨن تے مینوں بڑا مزہ آندا ہے۔ جیلے اے چھوہراں تے کھپدا ہے نا، سمجھیندا کجھ ہے تے چھوہر کوں کجھ کریندن، اس نوں صرف وگڑاوݨ واسطے۔ انجے نہ ہو۔ ہاں اعجاز، تن وگڑائیندے کیویں ہن چھوہر؟ وگڑائیندے نہیں، کل خرچ والا کم رکھی کھڑے نا۔ اچھا، تے توں انہاں سمجھایا کر نا۔ سمجھ نہیں نا۔ اڄ پہلی دفعہ آندے پن میرے نال شکار تے۔ اچھا۔ تے اڳے مت کرا نہیں ہے۔ اے بھائی ݙیکھو نا، اے صاف پاݨی پیر دھوندے کھڑوتے۔ کم چیک کرو انہاں دے۔ کیسے؟ کل میں مچھی ݙتی ہے انہاں نوں۔ کینوں، انہاں چھوہراں نوں؟ نہ، نہ، کل اُݙے پھٹے تے آئے۔ مچھی اتوں نپ کے اس پاݨی توں؟ نہ، نہ، اتوں دریا توں نپی۔ میں آکھیا اس پاݨی توں نپ کے تے توں ݙے آیا پراں۔ 20 کلو دا مجاہد۔ 20 کلو دا مجاہد؟ ہاں؟ کݙے ویندے پئے اوئے؟ اے بھائی ویندے پئن، اے بھائی گھر ویندے پئن، روزہ کھولݨ، افطار کر کے آ کے منڈ منڈ کے چیزاں۔ سارا کتھے آیا پیا؟ نہیں یار۔ بس کرو، ہݨ نکل ہی آؤ ٻاہر، جلدی کرو یار۔ دھاوݨا تاں نہیں اس پاݨی نال۔ کے میݙے چکراں چ کے؟ اے بھائی من اس پاݨی دھویندن، ہتھوں دھاتے آپ آندن، کم چیک کرو انہاں دے۔ اے پئی نے کپاہ، چلے انہاں نال پیر صاف کر گھنو۔ کیوں؟ وجہ؟ اچھا۔ شکار بھائی اساں جال لائے ہیں، ݙیکھ انتظار کریندے پئے ہیں شکار دی۔ ٻاہندے ہیں اتھے اس تلے دے اتے گھاس تے انتظار کریندے ہیں۔ ٻہو بھائی اعجاز، اویس ٻہہ، حاصل ہی ٻیٹھے ہے، میں ہی ٻاہنداں۔ اے نال نکا شنٹو کھڑوتا ہے، اساں اتھے انتظار کریندے ہیں، بس اللہ کرے کوئی نہ کوئی ٹکر ڳیا تاں۔ او اعجاز لڳ ڳئی اوئے۔ صبر کرے۔ اچھا؟ ہاں۔ میں تاں آکھیا بھئی بھڄسی، لیکن بھڄا کوئی نہیں۔ اچھا۔ واہ، ݙیکھو بھائی، جھار ویندی پئی لالیاں۔ اے ٹکرسی نہیں، اعجاز۔ ہاں؟ اے ٹکرسی نہیں۔ اے نہیں ٹکردی۔ ٹکرسن۔ توں ݙیکھ گھنے۔ نہیں، نہیں، مینوں امید ہے لڳسن۔ چلو انتظار کریندے ہیں، بس پتہ لڳ ویسی۔ ساݙے چھوہراں دا پروگرام چینج ہو ڳیا، جیڑھی پہلے والی ٹولی آئی نا، اتھے والی، اتھوں اساں جال پٹ کے تے اس تے لا ݙتا ہے۔ کیونکہ ایݙے چار پنج اساں مرغیاں ݙٹھیاں جیڑھیاں اس ٹولی دے وچ آ کے تے گھسیاں۔ ہݨ سارا جال اساں اسے دے آسو پاسو لپیٹی کھڑے ہاں۔ ݙیکھو، امید تاں 100% ہے۔ اتھے کھمبݨ وی ڈھک ڳئے، یعنی کہ بندہ کھبدا ٻہوں زیادہ پیا۔ ویسے اے تلے کرو یار، جال والی پٹی تلے کرو۔ ݙوہیں رل کے نا تلے کرو، میرے کول تاں اڳے نہیں آیا ونڄیندا بھائی۔ تلے ٻہوں کھمبݨ ہے، چیک کرو نا، اے سارا اتنا ہی مٹ ہے نا، ٻہوں زیادہ مٹ ہے اتھے۔ تلے کرو بھائی، سامݨے چیک کرو چھوہراں دی محنت۔ حاصل تلے کرو نا، تے وچ وڑ کے وت ݙراؤ انہاں نوں۔ ݙراؤ تاکہ مزہ آ ونڄے۔ تلے کرو۔ او کانے توں چھڑا۔ خیال نال۔ ڈھوائے نہیں۔ حاصل خیال نال، لڑکی پیر اچ نہ لڳے۔ اے تلے کرو، تلے، تلے، تلے۔ اعجاز کر ڳیا، پروں ڳیا ودے۔ تلے کرو، بالکل تلے اس نوں پاݨی چ ٻݙاؤ ہک دفعہ۔ جال تاں اساں ہر طریقے نال لیندے پئے ہیں، لیکن سانوں نہ مرغی اڄ ݙوجھا شکار ہے، ساݙی نہیں پئی لڳدی۔ جیلے لڳ ڳئی تاں مزہ اوں ٹائم آسی۔ جلدی کرو، جلدی کرو تے حاصل تے کے ناں اس اعجاز، او وچ ٹولی دے وڑ کے تے او کے ناں اس، اس نوں ہلاون۔ اندر کھونبھݨ تے نہیں؟ حاصل؟ ہاں۔ چلو کوشش کرو نا، جلدی کرو تاکہ ٹائم بچ ونڄے جتنا کتنا۔ ٻہوں کھونبھݨ ہے یار، میری ساری جتی خراب تھیندی پئی آئی۔ شکر ہے میں اڳے نہ ڳیا، مشکلاں نال میں واپس آ ڳیا۔ اعجاز، اعجاز، اعجاز ٻہوں کھبا پیا نے بھائی اݙے۔ سامݨے۔ اعجاز بھائی، یار ہݨ وچ وڑو ہی ہا نہ پراں۔ اساں ایݙوں کھڑوتے ہیں، لیکن تساں اݙے وڑو نہ وچ جو تاکہ کوئی کھڑکار کرو، ݙرن تے اور آون۔ امید۔ چلو ونڄو اوئے، حاصل تے کے ناں اس اعجاز۔ ہاں۔ نہیں، میں اڳوں کھڑا واں یا کیڑھی سائیڈ تے کھڑا؟ سائیڈ تے آہدن بھائی، ایݙے تھی ونڄو، اس سائیڈ تے سامݨے۔ ایݙوں یار نظر سن کنیں آسن وت۔ اے بھکائے نے، بھکائے۔ وٹے بھکائے نے او وچ۔ اے وٹے چا کے وچ سٹن۔ او دھیان کریں کہ ایݙا اعجاز دے سرے چ نہ ݙے ونڄے۔ راتوں رات پیا کھڑا ہوئے۔ اعجاز تے بھائی حاصل ݙوہیں ہݨ اندر ویندے پئے نے اس ٹولی دے۔ خیال کرایا ہوئے سپ سلونگ دا۔ سرے چ مریسو وٹا کہیں دے چ کرائیں۔ حاصل، اعجاز، وڑو۔ ہلاوݨا بھائی شروع کر ݙتا نے، ایݙے اندر وڑ ڳئے ہن اس ٹولی دے اندر۔ سامݨے تہانوں ہݨے ݙکھائے کانے ہلدے نظر آسن۔ ہلاؤ، ہلاؤ وی سہی۔ کنے پھس تے نہیں ڳئے وچ اندر۔ لڳدا بھائی پھس ڳئے ہن، جنہاں دی آواز ہی نہیں آندی پئی۔ اویس ݙیکھ آواز ݙے کے پتہ کر پھسے تے نہیں پئے کریں۔ اوئے اعجاز اوئے، نکل ڳئی ککڑی۔ اݙ ڳئی ہے اتوں۔ ککڑ اتوں اݙ کے ڳئی۔ ہاں۔ سامݨے بھائی ساݙا شکار جیڑھی مرغی آئی نا، اساں تہانوں ݙکھا نہ سڳے، او ڄال دے اتوں ٹپ ڳئی۔ کم از کم توں سانوں ایݙے سامݨے کھلریندو تاں اݙے تاں نہ آنا ݙر توں۔ ݙراؤ وی سہی۔ او ایݙے اݙ کے ڳئی ہے وݙی کوندر دے وچ۔ ݙراؤ۔ کانے ہلاؤ نا نڑکیاں۔ ہائی وی اوہا ہکا من لڳدا ایندے وچ۔ ہکا اوہا ہائی جیڑھی اوہی ٻاہر لڳی ڳئی ہے اݙ کے نا۔ سامݨے۔ ڳئی۔ اݙ ڳئی، اچی اݙی ہے، اتنی اچی آئی اتنی ہے۔ کانا جتنی۔ اس نڑکی جتنی اچی اݙ کے ڳئی ہے۔ اتنی آئی نا بس۔ ایݙے شغلی ہے نا، اندر کتے تے گدڑ بھڑیندے کھڑوتے نے۔ سݨو سہی انہاں دیاں آوازاں۔ اوئے، اوئے سچی تے تنے انہاں پکڑے۔ جاخے۔ اے آوازاں سݨو، کوکاں مریندے کھڑوتن گدڑاں والیاں۔ اوئے ہیلو۔ یار، اے تاں ٻہوں ہی، اوئے، بچہ ہے، کس لڳی ہے؟ کیڑھا بندہ بھائی مشکلاں نال بچے تے پیر اچ۔ ݙیکھ، ݙیکھ، زخم تے نہیں تھیا؟ نہیں، نہیں۔ اچھا۔ او بھائی، او کیا یو؟ گدڑ اے؟ او تاں کتا چھوڑوں۔ گدڑ اے اوئے۔ کتھے کتا چھڑایا ہے؟ چھڑایا۔ خود گدڑ بݨا کھڑا تے آہدا گدڑ لڳا کھڑا تے ڄال تن چھڑاؤں، چھڑاؤں۔ بس ڄال چھڑا۔ اڄ دا شکار ہی ساݙا ناکام ہو ڳیا ہے ویور۔ بس اے ہݨ وٹے وغیرہ مریندے کھڑوتن۔ جیڑھی مرغی آخری آئی، اوہا ہی، او سرے چ مریندے۔ اعجاز دے کملا، جیڑھی مرغی نپݨ ڳئے، اوہی اتوں اݙ کے پراں ٻئی ٹولی چ اݙے ونڄ لڳی اس سائیڈ تے۔ ہیلو، اے شکار نہیں تھیندا، او اتنی اچی اݙ کے ڳئی ہے۔ اے جتنا اے دا قد ہے نڑکیاں دا، اتنی اچی اݙی ہے۔ اے شکار نوں ڈسپانس کر چھوڑ اکا۔ اوراں تھی نا سامݨے اݙیا۔ ارے آ، توں کھمبا کھڑا تے ارے آ۔ ارے آ نا۔ اعجاز بھائی میݙے اتے غصہ تھیا آندا ہے، پتہ نہیں کیڑھی ڳل توں، میں جواب کوئی ݙیندا، کوئی ڳلاں کوئی کریندا۔ ہاں، کیا آہدا پیا ہے؟ اے بھائی کھڑا رہندا ٻاہر۔ ہاں۔ ݙنڈ گھتی رہندا، اس نوں ݙا آندے نہیں۔ اے تاں وچ وڑدا نہیں۔ وڑدے تاں اساں ہیں۔ سپ ہی اساں ݙیہدے ہیں، ڄلمے ہی اساں ݙیہدے ہیں، گدڑ ہی اساں ݙیہدے ہیں۔ یار تے تہاݙے سر تے تاں میں شوق ودا پورے کرینداں۔ شوق پورے کریندا تے وچ وڑ نا۔ یار اے گندگی ساری گاب۔ کتھے گاب ہے؟ واہ بھائی، گاب ہے۔ دریا والا پاݨی ہے، گاب ہے آکھے۔ یار حاصل ہے، کیا آہدے ہو؟ ٹھیک آہدے۔ میں ہݨ اے تساں تاں مذاق سمجھیندے پئے ہو۔ انہاں دی حالت چیک کرو نا، اے گاب وچ وڑے ٻیٹھن تے مینوں آہدن بھئی توں یا۔ بھائی نہیں گاب ہے۔ بھائی میݙے کول نہیں وڑا تھی۔ اوئے کالا رنگ ہے بھائی، کالا رنگ انج نہیں ہو۔ نہیں، ہاں۔ پاݨی ڈھنڈ والے بھائی۔ اچھا۔ پاݨی ڈھنڈ والے۔ اچھا۔ ہاں۔ یار تے ہݨ کل تے توں پروگرام کیوں کینسل کیتی کھڑا؟ پروگرام دا ویڈیو شیڈیو بند۔ کیوں؟ بس سڄے تیݙی آ ونڄے آ بھائی، آوو بھائی۔ اسے ڳل تے تیکوں غصہ ہے؟ ہاں۔ کیوں؟ اچھا نہیں لڳدا نا۔ یار تینوں پتہ ہے تیرے بھرا ایہو تاں کم کریندا ودا تے اوہی توں اس نوں منع کریندے سے۔ کریندا ودا ہے۔ حاصل یار، تے کم چیک کر۔ میں ہݨ کیا آکھاں؟ اویس، اتاں ݙیکھ کے کیا آہدا یار؟ پچھ کے نہیں صحیح۔ یار اعجاز، کیوں اے ڳلاں توں کریندا؟ مینوں اے ݙسا۔ میں ڳلاں کریندا بھائی، کم دے ٹائم نوں کم، ہاں۔ شکار دے ٹائم نوں شکار، ویلے دے ٹائم نوں بندہ ویلا۔ تے یار اے ہݨ شکار تھیندا پئے، میری ویڈیو بݨدی پئی، مزہ آندا پئے۔ مزہ آندا پئے؟ ہاں۔ واتا۔ نہیں، نہیں، وچ نہیں وڑا تھیندا بھائی، سارے کول نا۔ میں شوق پورا کریساں تیرے سر تے، ٻاہروں ٻاہروں، ٻاہروں ٻاہروں نہیں۔ بس وطن، ٻاہروں ٻاہروں ویڈیو ملسن۔ یا ککڑیاں۔ ککڑیاں۔ اے بھائی، میں تے اڄ غصہ تھیا کھڑا۔ کل دا پروگرام ہی سیٹ کیتی کھڑے۔ اڑدی جیڑھی ویڈیو آئی ہے، اے وچ آئی ہے، مرغابی شرغابی؟ نہیں، نہیں، اس ویلے تاں مسے میں کیمرہ آن کریندا ودم بھائی، اڑدی ویڈیو کونی آئی وچ، جیڑھی اڑ کے ڳئی ہے نا، لیکن او کم از کم 8 فٹ اتاں ہائی، 10 فٹ۔ توں آہدے زمین تے ٹردی ہے۔ او 10 فٹ اتاں اڑ کے ڳئی ہے، تینوں اس ڳل دا پتہ ہے؟ اے جیڑھا کھوڑا ہے، اورلا کھوڑا نہیں کھڑا، پتہ ہے کھڑا۔ اچھا، اسے خوشی دے وچ نا، ساکوں کو لڳ ڳئی ہے مرغی نا، اعجاز تے میں تے سارے اساں کملے تھئے ویندے۔ اوئے کجھ لڳ ڳئی ہے۔ اوئے، اوئے، او لڳی کھڑی ہے۔ او ککڑ آ۔ اعجاز۔ ککڑ، ککڑ۔ آہا۔ اوہ۔ اوئے، ناپی سہی۔ کدے ڳئی؟ پر پھر ڳئی۔ اوئے یار۔ یار، اے کے اعجاز؟ کتھے ہو؟ پئیے؟ ہاں۔ ہاں۔ یار، بڑی خوشی دی خبر ہے، مزہ آیا، لڳی کھڑوتی آئی۔ اسے یار خوشی، یار، خوشی ساکوں برداشت نہیں ہے تھئی۔ اتھے لڳی پئی ہے سامݨے، میں ہݨ ݙوا ونڄاں۔ چلو اچھا۔ اچھا ویور، ٻہوں سارا شکار کھیݙے ہیں، اعجاز تاں مایوس ہو کے پچھاں لڳا ڳیا ہے۔ حاصل، توں کیا آکھݨا چاہسیں؟ میں کیا آکھݨا چاہساں، بس حال سے تاں کھاچے دی لڳی ہے۔ ساراں دے چہرے تے مایوسی ہے، کݙے ڳیا اوئے؟ اویس، توں کیا آہدیں؟ کا شے کونی لڳی، بجے لڳی تاں ہر شے۔ اعجاز تاں جواب نہیں ݙتا۔ یار چھوڑ یار۔ وت ہی کوئی تاں ݙے۔ کس دا جواب؟ شکار دے بارے کہ میں تیرے کول کس دا کوئی نکاح پڑھواوݨا تیرے کول؟ لڳسی۔ ہاں۔ تینوں اساں چا کے گھن ویسوں۔ مینوں؟ تینوں۔ اچھا، ڄال دے اُتے؟ ڄال دے اُتے۔ چلو۔ اے پئی۔ اے تاں بھائی بڑی خوشی دی ڳالھ سݨائی ہے بھائی، اے لڳی پئی ہے مرغی۔ تیݙی ہے کہ تہاݙی ہوسی یا میݙی ہوسی؟ ساݙی ہوسی۔ کیسے؟ ساݙی۔ نہیں یار، اے تاں ونڈیاں تھیسن۔ اے تاں ست ونڈیاں تھیسن۔ ست؟ ہاں۔ قربانی دا کوئی منجھ ہے؟ ہاں؟ قربانی دا جانور ہے۔ ست ونڈیاں تھیسن تے اُتے چوں ہک ہی تیݙی کرݨا ہوسی۔ کیسے؟ ہاں۔ او ویندی۔ تیݙا شکار نہیں کامیاب تھیندا یار۔ توں چھوڑ پرے، اس کیمرے نوں بند کر۔ ہاں۔ ہر شے ٹھپ کر۔ ہاں۔ پت ککڑیاں آوݨی ݙے۔ اچھا، اڄ کیمرہ میں، اے ولاگ میرا توں بند کر۔ کیوں؟ مایوسی دے وچ۔ بند کر نا یار، ویور بند کر۔ اچھا۔ ہاں۔ تالا چاڑھو۔ تالا۔ ہاں؟ یار، انج آکھ، اوکے ویور، نیکسٹ ولاگ ساݙا شکار والا کل ݙیکھائے تساں۔ آکھ۔ آؤ۔ کݙے؟ تالا چاوݨا۔ اے تاں بھائی ٻہوں مذاق ہے۔ اچھا، چلو۔ اوکے ویور، اللہ حافظ۔ نیکسٹ ولاگ ساݙا کل اتوار دا ݙکھیندے پئے؟ نہیں۔ کیوں؟ کیوں نہیں ݙکھیندے؟ کل ݙکھیسوں۔ اچھا۔ ہاں۔ اے مایوس تھیا کھڑا ہے۔ مایوس نہیں تھیا۔ شکار ہے۔ مچھی دا وی ہے۔ اچھا۔ مرغابی دا وی ہے، ہاں۔ ککڑیاں دا وی ہے۔ ترائے ترائے شکار۔ اچھا، وت۔ ہاں۔ گدڑ شکار ہی ہے۔ میں نے گدڑ حاصل یار، کیا گدڑاں نوں وچ توں گھن آندا، اتاں منہ کر۔ گدڑاں نال نہ چاہیدے نا، صحیح گدڑ والی آواز کڈھا ہے کہ نہیں؟ ہاں؟ ݙیکھ گدڑ بݨے رہن، ݙیکھ تھوڑی جہی سݨی ونڄو تے بعد نیکسٹ ولاگ ساݙا کل ݙیکھݨا اتوار والا۔ گدڑ نہ بݨا کھڑا۔ گدڑ میں تے کہنا میں بݨا ودا ہی ہے۔ ݙیکھ سݨا اے تھوڑی جہی آواز۔ میں تے نہیں آندی بھائی۔ اے بھائی ہݨ نہیں تھوڑے شرما ڳئے۔ پنیاں ݙیکھ۔ اوکے، اللہ حافظ۔